سلام و درود و دراہ بات گلیں راج۔ گلیں راج، اللہ شمارا وش و سلامت و آباد بکنات۔ اے جاگہا گوشاں کوہ باتیل۔ اور کوہ باتیل اے وجہ گوشاں کہ دیما شمارا گوشاں چی واسطہ کوہ باتیل گوشاں تی۔ نو اے نظارگاں بچارے، اے سک ڈولداریں، چک دیما نیلیں زریں او برزا یک بلاہیں کوہے۔ اور روچا بچار چونیں میسجے دیگا ایں سیدھا سیدھا۔ یعنی روچ گوشی کہ ما انچو کہ بلاہیں، یعنی طاقتی آں، یعنی روچ یک طاقتی، ہاں۔ تو بچار اے ہم در کیتیں، پدا ایر روتیں۔ گڑا ہمے طریقہ انسان ہم ایر روت و در کیتیں، بزاں، سوری، ایر روتیں۔ بعدی میں کٹ بکتے، بلے پدا ہم بزاں انسان ہم، یعنی وشین توکا بھی، غم توکا بھی، موت کے، زندگی کے، درست کے۔ اور باقی مارا کم کے چیز میز گونا تو مانا حاجی دلاور صاحب ہیں۔ ہاں۔ السلام علیکم گلیں راج، ہر کجائے وش و سلامت باتے، وشن منگیراں باتے۔ من شمے کستر ولی داؤد۔ مرچی ما اتکیں کوہ باتیل۔ چے گوشاں کوہ باتیل؟ کوہ باتیل، یعنی دریائے دیما چو باتلی اوشتاتا۔ تئی وڑا۔ منی وڑا؟ Thank you. من بروتن مرچی تاری بیگ نا۔ اڈا والا اور نوکیں ٹاپ، یہ ٹاپ نام چی؟ چشا سروپ ٹاپ۔ نو کوہ باتیل اوشتاتا دریائے توکا توک۔ نو دریا کنگا چیلنج چے چمیشتا شو کوہ باتیل۔ بلکہ غلط انفارمیشن ہے، بلکہ من وت گوشگا چیز ہے، بلکہ جو نہیں۔ باقی پشتا شو دریا ہے۔ اور منی انچیں ہمراہ ہیں نا، ایشاں من پیش داشت نہ کناں۔ اور مما ڈی ڈی والا ہیں، ممی ڈی ڈی والا ہیں، ما ہمشی فری زون نشتگیں، ہر ٹائم فری زون ہیں۔ کہ ما نہ کاریاں، نوکریاں نا، لتی چبراستیاں تتکگاں نا، تی کارا چے۔ اسکول ادے یلئی۔ چمے سمجھ شمارا وتی ہمراہ پیش نداراں۔ برے باز سکیں دوستیں ہمراہاں، سکیں خوش نودیں مردماں۔ بلے برحال سک وشیں، زبردستیں نظارگی، چونیں یادگاری اور چونیں موسمے، اوف۔ اودا چارے، اودا گندگ، اڑے کجا بو؟ اودا۔ اودا شہر بچارے، اڑے پیشکان ہے، پیشکان ہے، بالکل کوہ ظاہر ہے۔ انچو صاف ہے موسم۔ او لتے اودا ممی ڈیڈی والا ہوں اتکگاں، اودا سالے ما بابا کی پری، ماما کی پری، درو ماشا ترگاں، انجوائے کنگاں، زبردست۔ اور منی بروت ہرچی کشتا۔ پتے جندی ماشاءاللہ۔ باقی شک مردم دگوڑے دگوڑے انجوائے کناں۔ اور ما مدا پیپسی و انچی چیز زورے اور پیپسی این جگہ مدا صاف بکنے کہ باز آکا گئے مردم انچو ورنتی۔ یعنی مثال صاف نہ کنن، انچو فریج مان کننتی۔ یہ چیزا بچارے گوں۔ اور باقی روچے نظارہ، اوفو، افسوس ہے شما بارے کدی کائے گوادرا، ہاں؟ کدی گندے شما گوادرا؟ او بچارے، بچارے دریائے توکا، دریائے توکا بچار یک میسجے بھئی، یک نظارہ، یک میسجے بچار۔ او لانچا چا دریائے توکا درانے روانے، ہاں؟ یہ شاں بوجیگ واجہ اللہ ہیں، ہاں؟ او ہمیشہ بوجیگ واجہ اللہ ہیں۔ نا بوجیگ اللہ، اللہ ہے نا، اللہ وجہ سے چیز بیتے۔ باقی دریا یا گوں انسان چے مقابل۔ او باقی شے کہ اے شاں، اے انو مثلا دام دور دے گا۔ پدا ماہیگ گراں، ادا مثلا گند مند ریچاں ماہیگ، پدا ماہیگ گراں۔ باقی آ شمے روچیں۔ خدا حافظ کنے، خدا حافظ کنے روچا۔ پدا ہمشے ما ورا در اتکیں، یعنی اے ہمشے کوہ باتلا چہ جہلا ایرا کرے گوادر سٹی دا ظاہر بیتیں۔ اسٹیڈیم ہمیں نزدیک آئیں اور باقی ہم سلامت باتیں۔